امید کرنا تساں اج نا ولاگ انشاءاللہ پسند آسی۔ دنیا ساری جے تکنی ہے نا، نویں نویں بندے کی او آخنے جے پتہ نہیں پاگل ہے، کہہ رہے کیا کرن۔ गजब बेइज्जती है। अभी मजा आएगा ना भिड़ू। کس کی مرسا پسند ہے، کمنٹ سے لازمی دسے گا او بندہ۔ انشاءاللہ نیکسٹ کوشش کرساں اس کی پچاساں۔ ٹھیک ہے، تو اللہ تعالیٰ خیر کرن۔ اے مزیدار ہے میرے ساتھ۔ کنٹرول۔ 4، 4.5 سال بعد اے بندہ آوے، اس کی مزے لگنے ہیں میرے ساتھ۔ تو رکو ذرا۔ جی درجن دے چھوڑو نا۔ اے چاچو، کسا درجن دینے ہو؟ 160؟ گیا۔ تے کوئی پیار محبت ہے؟ 150۔ کون ہیں یہ لوگ؟ ماشاءاللہ، یہ تو کوئی چاچو نے ڈسکاؤنٹ کیتا سال پورے 10 روپیے۔ تے چاچو پورے 160 ہی اساں دیساں۔ تے او اے چیچیاں موڑ پر انہاں نی کھڑی شیوا جے سڑک جانی ہے، اتھے انہاں نی دکان ہے۔ چھوٹی ریڑھی لائی ہے تے اتھے آن کے لازمی انہاں کول گول گپے کھاؤ۔ اے گاڑی سٹارٹ کر۔ چاچو، تازے گول گپے ہوسن انشاءاللہ۔ چاچو تے ہینڈ فری وی لائی ہیں نا، تکو نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چاچو، کیا نام ہے تساں نا؟ لیاقت شاہ۔ لیاقت شاہ۔ ماشاءاللہ، سید۔ A few moments later. ماشاءاللہ جی، گول گپے آ گئے نا۔ ہن گول گپے لگے ہیں کھان اساں۔ تے کس کس کی گول گپے پسند ہے، دسا۔ جے پسند آؤ گول گپے کھانے۔ گول گپے جے کھاؤ نا، اوہدا منہ کھٹا کھٹا کیاں ہو جانا ہے؟ ایہہ کمنٹ سے لازمی دسے مکی۔ نالے ایویں دسو، گول گپا جا منہ بانا بندہ، اوہدا ٹٹ گیا جانا ہے۔ بات کر میرے کو، میرے ایہہ ٹٹنا تے نہیں چاہیدا۔ گیا۔ ماشاءاللہ جی، گول گپے چھکی رہے ہاں۔ کہاں سے آتے ہیں؟ تے ہن چلے آں اساں اپنے شہر دی طرف، جاتلاں شہر۔ ماشاءاللہ روشنی ہے شہر اساں جاتلاں۔ تے ٹائم ہو گیا تقریباً 3:15۔ تے ابو ہوراں وی جانا گھر، آٹا وی گھر دینا میں۔ بائے بائے۔ تے اس تو بعد پھر باقی دا پانی آنا۔ تے جی، کل گول گپے۔ پارٹی بدل۔ تے اج آلو نے چپس نال کوک۔ ختم۔ چلسی؟ جی چلی ہے، دسو نا۔ ہے تو میں چھوڑنا تو ہے کونا، لیکن بولا دھکا مکی نہیں۔ تساں واسطے چھوڑ دیساں۔